چلو شاباش۔ تنزیل بھاویں توں اڳوں ٻہہ ونڄ، ٻیا کوئی کائنی اڄ۔ ہاں، تساں پچھوں ٻہو۔ السلام علیکم، میں خبیب الرحمان، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل خوبی ملانہ۔ حاجی صاحب مربعے پہنچے کھڑن، کیونکہ سورج نکلیا کھڑا ہے آب و تاب نال، اتھوں نظر نہ آندا پیا ہوسی۔ میں ہک منٹ، ہاں، اے ݙیکھو سورج نکلیا کھڑا ہے فل۔ ٹائم تھی ڳیا تقریباً 9 وڄ کے 54 منٹ، 10 وڄ ڳیا۔ حاجی صاحب آکھیا آؤ موٹر دی لائن شائن لواؤ، میݙے نال بور چلواؤ، کلھے میݙے کول موٹر نہیں چھکیندی۔ میں آکھیا آندا پیاں، چائے دا تھرماس بݨوا گھدا سے، چائے ݙیسوں انہاں کوں، بور چلوینے ہیں، تے ویندے پئے ہیں رقبے تے، تنزیل ایگری فارم تے۔ جنہاں دوستاں نے حال تک ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ اوئے ہوئے ہوئے، ٻݙ ڳئے ہوسو ہیں؟ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے، اڄ نہیں بچدا، اڄ موٹر چھکݨی پئے ڳئی ہے۔ کلھا چھک کے میں تاں ݙو بنے ٹپوائے۔ توبہ، توبہ، توبہ۔ میں فون کر کے میں آہندا جو پیا ہامی، کیڑھی لوڑ آئی جلدی دی؟ جیڑھا کم نہیں تھیندا تیݙے کول، لازمی اپݨی جند تے ظلم کرݨے تیں۔ یار، دی جو سمجھنے دی جند اچ ہے ہی کا شرم، یا اے وزنی ہو ڳئی ہے۔ 3 کلے دی کھالی بݨاوݨ تے موٹر چھک کے اتھاں برابر۔ ہاں، اے ہی میں، اے جو 4-5 مݨ ہے، ایکوں چھکݨ ہی عذاب ہے۔ بخار شخار ہو ڳیا، پتہ نہیں کتنی واری چھکݨی ہے۔ اے اتھاں بور تے رکھ نہیں سے سڳدے نا، اڄ کل حالات اوہو جہن، اے مطلب گھر شفٹ کرݨی حالات پوندی ہے۔ جیڑھا بندہ لنگھدا ہوئے دا۔ ہاں، ݙیہدے غور نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ یا اللہ توں خیر کریں۔ او آئے، او آئے۔ آ ڳیا ہی پاݨی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اڄ سورج کیونکہ فل تپش نال کلیئر ہے موسم، دھند اتنی کائنی، جیڑھی وجہ توں نا اڄ پاݨی چاہیے آیا ٹائم نال تے صحیح پاݨی ݙیندا پئے۔ چل اڳے ہو۔ اڳے کدے ہوواں ہݨ، حوصلہ نال پر ٻہݨ دے، چاہ دا گھٹ لین دے یار۔ او چاہ چھوڑ، توں اپݨا پہلے پاݨی سدھا کر نا۔ میں جاندا پیا، صبر کر۔ صحیح ہے۔ توں حاجی بھائی اپݨا کلا پلا ڳئے نے۔ ہاں۔ اساں اتنی دیر وچ اتھاں گھر والیاں چھی کنالاں سپرے مارݨی ہے۔ ٹھیک ہے، مار آؤ۔ تے کھاد ہی چا آوݨی ہے، ایݙے مربعے اوہی چا نے۔ توں اتنی دیر وچ امید ہے پلائی کھڑا ہوسیں۔ تقریباً نیڑے لڳا کھلوسی۔ چاہ دا تھرماس چائی ونڄوں یا اتھاں ہی پیا راہوے؟ چائی ونڄو گے۔ چل پیا راہوے، اچھا ہاں، واپسی آندے جو پئے گھنٹے تک تقریباً۔ ناشتہ کرݨے؟ چلو میں ناشتہ کر گھناں، توں سپرے مار گھنو، بعد جلسوں مربعے۔ اوکے۔ Welcome back. میں ریڈی ہاں، تنزیل ہی ریڈی تھیا ودا ہے، دعا ہی ریڈی آئی، اوندی اماں ہی ریڈی آئی۔ ویندے پئے ہیں شہر۔ دعا دی ذرا طبیعت وچ مسئلہ ہے، او الرجی ٹائپ ہے، اوکوں وی کمر تے۔ او چیک کروینے ہیں، تھوڑی جئی شاپنگ ہے، او کر گھننے ہیں۔ مبشر بھائی ٹینکی چا کے ساݙی غائب تھیا ویندا ہے۔ میݙی ددی تے جتی گھننی ہے۔ ہاں، تنزیل اوندی یار سامان آکھ چھوڑیا ہئی نا، تے اساں گھن کے آیا سی۔ ہݨ تنزیل نال ویندا پئے اپݨا سامان گھنݨ، گݙی تے جتی۔ صوفی بھائی ایݙو کھاد دی کلٹی وت فل کیتی ویندے اڄ۔ اوئے تھوڑی تھوڑی چا ڳیا کر، میکوں پریشانی تھیندی ہے بس۔ توں ہکو واری جیلے کھاد لݙے نا تاں میݙا ایویں دل دھک دھک کریندا پئے، اے ہݨے مک ڳئی تے وت ٻئی منگاوݨی پوسی۔ لیٹر پٹرول، ڈیزل دا ساڑھے 2 لیٹر۔ او ڳالھ تیݙی ٹھیک ہے۔ ہاں، اے ڳالھ تیݙی ٹھیک ہے۔ چلو اچھا، گھن ونڄو، اللہ خیر کرے۔ کھل جا، ہک تاں ریموٹ ساݙی کار دا ہے خراب۔ ایندا پتہ نہیں سیل ہل ویندا، کیا سین ہے۔ جی۔ نواں گھنسوں، نواں مہنگا، پورا سسٹم نواں لڳسی۔ کھول ونڄ۔ اچھا، نہیں آ کھلدی تنزیل، اڄ کھل ڳئی ہے، کھل ڳئی ہے۔ اے کیا مسئلہ تھی سڳدا ریموٹ اچ؟ تساں ݙسݨا لازمی ہے۔ میکوں لڳدا بھئی ایندے وچ نا سیل ہل ویندا، کھڑکاؤ نا وت صحیح تھی ویندا ہے۔ یا تاں وچ کوئی زنگ لڳا کھڑا ہے۔ ٻہہ ڳئے؟ اچھا۔ حال بھئی دعا، کیا گھنݨا دعا نے؟ کلی دوائی گھنݨی ہے کہ شے ٻئی گھنݨی ہے؟ ہیں؟ کیا گھنݨا؟ او۔ ڄلوں۔ ڄلدے پئے ہیں۔ پریشان ٻیٹھی ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلیں۔ دعا تو چیک کرویسو نا، بخار پتہ لڳسی۔ ہیں؟ تنزیل کوں بخار ہے، میں تاں چیک کرائی چلوں۔ چیک کروا گھندے ہیں نا، تنزیل دا بخار ہے، ونڄ ایہو جی پرچی بݨواوا ہے۔ انہاں کوں آکھ ویٹ کر ݙیون، ایج لکھ ݙیون، سارا کوئی لکھ ݙیسن، توں پچھے چیک کروینے ہیں تیکوں۔ توں آیا جو تے کوئی تاں فائدہ تھیوے۔ نہ، نہ، سر نہ ہلا۔ کجھ نہ کجھ تیرا کریساں صحیح میں۔ نہ۔ ہک ادھا ٹیکہ لویسوں۔ دعا دی دوائی گھن ڳئے سے۔ تنزیل کوں سامݨے نظر آ ڳئی نا پستول والی دکان۔ آہدے پستول گھن ݙیو، پستول گھن ݙینے۔ کݙے بھڄ ڳئے؟ لے آ تلے۔ کیڑھا؟ اے والا۔ استاد جی، اے کتنے دا پستول؟ اے والا۔ ہݨ منگدے زیادہ، 100 دے ݙیو نا۔ اچھا، اچھا، 100 لا ݙیو والے، لا ݙیو تنویر۔ ٹریکٹر ہی ݙے گھنو، ایندے ٹائر شائر ترٹے ہوئے نہ ہوون، جیڑھا صحیح ہووے او ݙے ݙیو۔ بس ٻئی کجھ ہے۔ پستول گھنݨا ہے نا؟ ہاں، بس ٻئی کجھ گھنݨی ہے۔ تے دعا واسطے گھدا نہیں، میں امی دا گلہ سݨ گھدا ہے۔ جتی گھنݨی ہے۔ جتی تو اپݨا سامان تیکوں سارا یاد ہے، دعا دی ہک چیز یاد نہیں۔ دعا کجھ گھنݨی ہے؟ ہیں، گھنݨی ہے؟ او، چلیے ہݨ بس۔ تنزیل دی شاپنگ تاں تھی ڳئی ہے تقریباً کمپلیٹ۔ دعا دی دوائی گھن گھدی سے۔ تے اماں اوندی کوئی سامان گھنݨا ہئی، او گھنݨ ڳئی ودی ہے، او آ ویندی ہے۔ تے حالی بازار کائنی سے پہنچے، بازار پہنچوں تاں شاید ایندی اماں دی وی شاپنگ ہے۔ اماں تیری شاپنگ کرݨی ہے؟ اچھا، آہدی تاں پئی ہئی کرݨی ہے۔ میں تو تتا کونی۔ تیݙی پوری ہے تاں۔ ٹھیک ہے، بس تیݙی پوری ہے، ٻئی خیر ہے۔ اے تے راہندی ہے جتی۔ جتی راہندی ہے؟ چلو جتی گھن گھن۔ ڄلوں پئے ہݨ ٻئی کجھ گھنݨی ہے۔ ڄلوں پئے گھر سدھا۔ ڄلوں پئے، دعا گھنݨی ہے کجھ۔ تنزیل دی جتی چینج تھی ڳئی ہے تے اے بتیاں والے بوٹ، تنزیل آکھے بتیاں والے، بتیاں والے بوٹ گھنݨے نا۔ اے ٻلدے تاں ہن نا۔ کݙوں ٻل؟ کݙوں ٻل؟ او، ٻل ڳئے، ٻل ڳئے۔ تنزیل کوں شوق ہئی نا انہاں دا، بوٹاں دا، جو بتیاں والے بوٹ، بتیاں والے بوٹ گھن کے ہݨ تھیا ٻیٹھا خوش۔ اوکے، تیری شاپنگ مک ڳئی۔ تنزیل تے اوندی اماں کوں ٻلہا آیاں کار اچ، اپݨی شاپنگ تے آ ڳیا میں نا۔ ہک گھدی ہے لوکار، ایندا کیا ناں کیا ہے، ایکوں کیا آکھسوں؟ وول۔ وول؟ ہاں، وول اچ۔ تے ہک گھدا سے سویٹر، سردیاں ہن نا، اے تلوں بندہ پائی ودا رہندا ہے، نظام فٹ رہندا ہے۔ اوکے، بل ݙسو انہاں دا۔ چادر تہاکوں شامی پا کے ݙکھیساں، ݙسݨا ہے بھئی کیویں لڳدی پئی ہے۔ تے سویٹر میں پائی ودا۔ پیسے ݙتے تاں لائے او شالے۔ دعا ہی چھݨکݨا گھن گھدے آخر کار۔ چوچا گھن آئی ہے۔ چوچا ہی گھدے؟ او تلے چلدے۔ اچھا، اچھا، آرٹیفیشل چوچا ہے، میں کہ ریئل چوچا گھن آئی ہے۔ چلو بس، ڄلدے پئے ہیں ہݨ گھر۔ سموسے گول گپے کھاوݨ دا موسم ہے، ایہو جہی چیزاں کھویندیاں ہن۔ اوئے اساں تاں صحت دا خیال نہیں رکھدے، تاں کھا ویندے۔ فائنلی ڈھیر ساری محنت دے بعد نا زنانی والی شاپنگ کیتی سے مکا۔ زنانی میری کبڑی کبڑی کے ݙیہدی ہے۔ نکلدے پئے ہیں گھر، گھر ڄل کے ملسوں، باقی حال احوال جیڑھا نا گھر کریسوں۔ تنزیل چھلی تے لڳا ہویا ہے۔ میکوں نہیں ݙیوݨی چھلی، کلھے کھادی پئے ہیں۔ ݙے نا۔ توں ݙے ݙے، کݙے کیتی ہے؟ اچھا، کھا ڳئے، کھا ڳئے، وت توں آکھسیں چھلی نہیں کھوائی۔ چلیں۔ کنج ڳن، کنج ڳن، تنزیل اپݨا سارا سامان اݙے اماں نال ہی چوا ہے۔ اے لو کار پئی رہوے، اتھائیں کار اچ میں کڈھ کے سنبھال ہے۔ تے اے شاپر کیتی ونڄ۔ لوشن ہی پیا رہوے وچ۔ اے شاپر کیتی ونڄ، ہیں؟ چلو۔ او خان صاحب، کیا حال ہے؟ سویر دا نظر ہی نہیں آیا، میں ݙیکھ ݙیکھ۔ نظر تاں بڑا آیا، مبارک ہوون۔ خیر مبارک، کس؟ اے لوکار شکار نویں گھن آوے۔ اوئے، اے کہیں ٻئے دی ہے، میݙی۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ میں تے پتہ گھندا لوکار، میݙی اڳے ہے پئی لوکار۔ اچھا۔ او بندہ واپس پچھیسی تاں میں اوہو پیسہ، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ چائے شائے پی گھدی ہے، میں تاں فریش تھی ڳیا۔ ایندے مبشر دا پتہ کائے نہیں بھئی اے ٻاہروں آیا ٻیٹھا ہے۔ آیا ٻیٹھا ہوندا تاں ایکوں پلواؤں ہا ہݨ، معذرت سائیں۔ کوئی مسئلہ نہیں سر۔ ڄلدے پئے ہیں رقبے تے، اتھاں حاجی صاحب، صوفی صاحب دا پتہ کرینے ہیں بھئی کیا سچویشن ہے، سویر دا ملے نہیں میں۔ حاجی صاحب راؤنڈ تے نکلے نے، ہݨ میرے کوں گھروں چا آئے نہیں تھلا ہیندے تے وت لڳے ڳئے، تساں اندر آوے۔ اچھا۔ چلو، اتھاں حاجی صاحب تے راؤنڈ تے صوفی صاحب کوں مل گھندے ہیں۔ صوفی بھائی ݙو کھاد سٹیندے ودن تے حاجی صاحب اپݨا پلا پلو کے بھڄ ڳئے ہن۔ صوفی بھائی نے ایݙو شاپر لا رکھے بھئی سویرے ٹبہ پلاوݨا ہے نا، اتھاں کھاد شاد ہݨ پوری کر رکھسن، سویرے سویرے جوں ہی سورج نکلسی آ کے چلا ݙیسن۔ بھائی جی کتھاں؟ رب دی دھرتی تے اوئے۔ ٹھڳ۔ السلام علیکم۔ ٹھڳ، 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 ٹھڳ۔ حاجی صاحب نہیں ہے نا، چینج کرا، حاجی صاحب نہیں، ٹھڳ حاجی صاحب۔ او کیویں؟ ہاں، توں ݙسدا ہی نہیں، اساں کیڑھے ویلے دے آ کے ٻیٹھے ہیں، توں غائب تھی ڳیا، تیں آکھیا میں اتھائیں مربعے ہاں، لیکن مربعے توں کائے نہیں۔ اس آکھیا چنا تیری یاد دے وچ میرا اجڑ کماند ڳیا، آپ نکلے ہوئے ہو، اپݨا چیتا کوئی نہیں بھئی توں کدھر نکلے؟ میں نکلے آیا ہوں، میں کیڑھے ویلے دا آ کے اتھے تیݙی انتظار وچ پیا، نیندر آندی پئی میکوں۔ با ہݨ میں پہنچ نہیں ڳیا۔ ہاں، ٻیا پیچا تیݙا تھی ڳیا سارا۔ او اللہ دے بندے، جیویں کسے دا لوڑ کے پیچدا ہئی تے لوڑ کے پیچیا ہے۔ ایویں بند تے روڈ چھوڑیا، کوئی پیسے نہیں، کوئی تیل نہیں، کوئی کجھ نہیں، فری۔ ہاں، فری پلا کے نا حاجی صاحب اڄ خوش ہے، ہیں؟ ہاں، خوش کو تھوڑا یار، چس بݨ ڳئی ہے۔ اینوں پہنا میں چپ رکھ، سانوں اللہ نہ ݙے ݙیسی۔ چوکھی دیر لڳسی، اوندے خزانے چ کوئی کمی ہے؟ ہاں، تے گھنو، میں روکیا۔ اے ہݨ طعنے ݙیندا ٻیٹھے سویٹر تے چادر تے۔ توں یار مرشد بندہ راز تاں رکھدا ہے۔ راز کتھوں یار؟ ایڈوانس اوپننگ کر رہے نے، اوکوں پتہ لڳے نہ لڳے، توں وچ چبل مار ݙتی ہے۔ راز کے، اے رکھݨ دا ہائی راز جیڑھا رکھوں ہا۔ یار بس، حاجی ݙیکھ گھدے، کچا بندہ ہی ہے۔ کچا بندہ تے ٹھیک ڳالھ کیتی اس نا، اس اڳے تینوں پاݨی دے لالچ لا کے تے آپ تر ڳیا ہے۔ پاݨی دے لالچ نہیں، میں یار کم کرݨا ہئی تھوڑا، ٻالڑی دی طبیعت خراب ہئی، اوندی دوائی گھنݨی ہئی، بیگم دی شاپنگ ہئی، او کراوݨی ہئی، اوکوں کڈھݨ دا، او آہدی ودی ہئی نا۔ ہاں ہاں۔ ہاں۔ شاپنگ تے کراوݨی چاہیدی ہے۔ ہاں، تاں بس او اونہی پاروں ونڄݨا پئے ڳیا، نہیں تے وت تیکوں پتہ اونویں تاں کٹھے ویندے ہوندے ہیں۔ چلو یار، اچھا کیتا بھراوا، چکر لا آیا، کوئی فرق نہیں۔ ہاں، اوندا ہی تاں حق بݨدا ہے نا، او سال اچ ہک ادھی واری اوکوں گھن کے ونڄݨا چاہیدا ہے، شاپنگ کراوݨی چاہیدی ہے۔ مبشر دی ہے جو کہنا، ایکوں کیا پتہ بھئی کیا چیز ہوندی ہے۔ آ، سواݨی۔ ہاں، ہاں۔ سال اچ میں تانوں دو واری لے جاوݨی چاہیدی ہے۔ ہاں، اوہو مطلب ہے، 6 مہینے اچ ہک واری۔ سال اچ، مہینے اچ پنج واری گھن ویساں۔ توں لے جا سڳدا۔ رہ ڳیا ہیں، رہ ڳیا ہیں، رہ ڳیا ہیں۔ اے سواݨیاں چوک تے لے جاوݨیاں بڑیاں اوکھیاں۔ اوکھیاں نے، اوکھیاں بھائی، تیݙے واسطے روگ ہی نہیں، توں تاں نہ پرنیچاں ٹھیک ہے، چنڳا رہسیں۔ آج سائیں تھیں ڈرائی رکھا کرو میرے۔ ڈرائی دا کی مقصد ہے؟ کو پچھ کتنا مڈ لا آیا ہے؟ پچھ۔ مڈ دا کیا ہے اللہ بندہ، انہاں مڈ دا کیا ہے؟ مڈ دی تاں ساری ڳالھ ہے۔ ہیلو، آکھ بھئی آپے کمیسی، آپے لیسی، ایویں۔ نہیں، نہیں۔ ہاں، ہاں، اے سویرے جیڑھے اللہ انہاں دے ذریعے پتہ نہیں سا کتنا ݙے ݙیوے۔ کیندے ذریعے؟ رناں دے ذریعے۔ تیں کمائیاں کر کے دیا جاندی شروع توں آکھ رناں دے ذریعے تے اے تاں اے کامیاب ہے۔ انہاں دے ذریعے جیڑھے سانوں ݙے ݙیوے۔ اللہ سئیں نا، جس ٹائم بندہ شادی کر کے آندا ہے نا، اللہ سئیں اوندا ایویں سمجھو روزی اوندی ݙے ݙیندا، نصیب۔ او یار، او دی ݙے ݙیندا، تہاݙے تے سر اچ نہیں متریندا۔ ہاں، تساں اپݨا بندوبست آپ کرو۔ تساں تاں اپݨی آپ کرݨی ہے تے کھاوݨی۔ آپ کرݨی ہے نا۔ ہاں، او دا جنے نصیب ݙے ݙیندا ہے۔ ہاں، او پیئے گھر رہو تے اللہ ایویں نصیب ݙے ݙیسی تہاکوں نا ول۔ ہاں۔ باقی او جیڑھی آسی پرنی کے اوکوں خوار کریسو، بکھ مریسو۔ ہاں۔ اے تاں پکی ڳالھ ہے بھائی جی، میں اے حقیقت اچ آکھ رہیا کہ میرے آلی پرنی کے آئی ہے، ہاں۔ ذلیل ہی ہوندی ودی ہے۔ ایندے کول پرنی کے آوݨا، ذلیل ہی ہووݨا۔ ذلیل ہووݨا۔ اس ڳالھ اچ شک ہی کوئی نہیں، بندہ کھرا کوڑا تاں لڳدا، ڳالھ کھری کرے۔ ہاں، ایں واسطے نا شادی توں پہلے پہلے اپݨے وسائل تے کمائی دے ذریعے بݨا گھنݨے چاہیدن، او بہتر ہوندن۔ بعد دی تنگی کولوں پہلے آلی محنت وارے چ ہے۔ وارے، وارے۔ اوں ویلے ٹائم ہی نہیں ہوندا، ذمہ داریاں سر تے ہوندن، بندہ پھرکݨ دا ہی نہیں ہوندا۔ پچھے مسے روٹی پوری تھیندی ہے، بھئی شام دی روٹی کیویں پوری کرنی۔ با اللہ معافی ݙیوے، پچھے بھرا جی، ٹائم اڄ مہنگائیاں دے دور ہن میرا بھائی۔ پچھے مڑو آئی نہیں بندہ کیتی رکھدا، ہتھ تاں ملی رکھدا ہے، کرݨ جوڳا بندہ کجھ نہیں ہوندا۔ ہاں، ہݨ ٹائم ہے، ہݨ تاں ناک کگا مار چھوڑنا، ہاں، کوئی ویکھے سوہݨا بݨیا ودا ہے۔ تے جیلے آیا بونڈ تے بھار، اس ویلے پتہ لڳسی بھئی کدوں آمدن میرے شیر۔ مڑ لڳ پتہ جاندا ہے، ہے نا، پچھے نیندراں شندراں اݙی ویندیاں ہن، اے کنگیاں شنگیاں ݙیوݨ بھل ویندن بندے کوں، کوٹ شوٹ پاوݨ بھل ویندن، بس پچھے وت بندہ آہدا بھئی کتھائیں کوئی ہووے ٹرالا وݙا، اوندے تلے سر ݙیواں۔ تے ایاں ہی ہے۔ تے اس ڳل شک ہے؟ شک کوئی نہیں۔ ݙتا ہی ہوندے اڄ تک۔ میرا شیر، میرے اے سر تے ہک وال نہیں رہیا، میں پورے گھر دی ذمہ واری چائی ہوئی ہے بھائی جی۔ ہاں، بالکل ایویں۔ حاجی تاں وپار کریندا، ذمہ داری شروع توں وپار کریندا، سرکل چلدا پیا۔ سرکل چلدا پیا بھائی جی۔ میں تیکوں آہدے پئے بھئی توں وی کجھ سوچ ہے۔ 10 افراد گھر دے کھاوݨ والے ہن۔ تے ہک کرݨ والا۔ بالکل ایویں۔ تے او وی گھر ستیاں خدا نہیں ݙیندا، ہتھ ہلاوݨا پوندا۔ اس آکھیا سویرے سویرے اٹھو، بکھر جاؤ۔ ہاں۔ روزی آل تسی بکھر جاؤ، روزی تاں میں ݙیوݨی ہے۔ بالکل۔ نکلو سہی۔ ہاں۔ روزی دی تلاش اچ ٹرو سہی، اللہ نے وعدہ کیتا کہ روزی میں ݙیساں۔ سو روزی دا سوچو۔ تساں ہی تے توں ہی سوچ مبشر، تے تساں ہی جیڑھے کوارے ویورز ہیوے نا، او ہی سوچو۔ اڄ بھئی کرݨ the time ہے، اڄ کر لیسو تے سوکھے رہسو۔ بالکل۔ ہور چار ݙینہہ نوں جیلے سر تے ذمہ واری آ جاندی ہے، بندہ پرنیج جاندا، اپݨے والا ہو جاندا، اس لے تاں کشا بݨاوݨ دا نو چانس۔ نو چانس، نو چانس۔ اساں سارا رقبہ فصل پھر گھدی ہے۔ صوفی بھائی کھاد کمپلیٹ کر کے آ ڳئے۔ بس ہݨ نکلدے پئے ہیں گھر ال۔ حاجی صاحب، جلسو ساݙے نال۔ یار، پالا لائے پیا۔ ہاں، پالا ہی لے ڳیا، اݙوں سورج نا بالکل غروب تھی ڳیا۔ تے جلوں پئے؟ کوئی کم رہندا تاں نہیں؟ جلوں پئے؟ جلوں بات۔ کݙوں جلوں؟ ایݙوں جلوں، ایݙوں جلوں۔ ہاں، ایݙوں ساکوں کار نیڑے۔ تہاکوں اݙوں ٹریکٹر نیڑے۔ تساں اݙوں ٹریکٹر ال جلو۔ اساں ایݙوں کار ال جلدے ہیں، شارٹ کٹ۔ ہاں، ہاں۔ چلو، ساکوں گڈ بائے کر ڳئے نا۔ شادی بھی ہک ہور کر کائیے۔ نہ۔ شادی ترائے بندے ہیں، ترائے ہور کریے۔ چوتھے نوں تاں دفع کر۔ او دی رہݨ ݙیو۔ میں کریندا نہیں تے تساں آپ کرنی ہے تاں کرو۔ کیویں؟ صوفی تے میں کریے۔ صوفی نہیں کریندا۔ صوفی تے میں دو بندے ہن، ترائے سواݨیاں کیویں کر لئیے؟ صوفی نہیں کریندا۔ توں کلا کر، تیری عادت بݨی کھڑی، اڳے توں ݙوجھی کیتی ہوندے نا۔ ہاں، صوفی مکردا وچ۔ اے نا نکاح سنت ہے، اساں سنت تے عمل کیتے، باقی شوق کائنا شوق۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ Welcome back. Dua and Tanzeel are getting ready again. دوبارہ تیار تھیندے پئن۔ چپ کرو، ہک منٹ چپ کرو۔ اوئے اوئے، چپ کراؤ۔ چا ونڄ۔ میرا نا ماسڑ، ماسی، ماسڑ، پوری فیملی ویندے پئن نا عمرے تے۔ تاں او امی نے آکھیا بھئی جلوں انہاں کوں مل آؤں، سویرے انہاں ونڄݨا ہے۔ تاں سارے دوبارہ تیار تھیندے پئے ہیں، اݙے ویندے پئے ہیں انہاں کوں ملݨ۔ تساں دعا کرنی ہے سارے واسطے کہ اللہ پاک ساکوں وی توفیق ݙیوے تے انہاں دا عمرہ قبول کرے۔ تے اڄ the debt جیڑھی ہے نا میݙی بیگم نال گزر ڳئی ہے، شاپنگ شوپنگ وچ انجوائے فل مومنٹس ہن۔ طوطے ایݙوں لڳے ٻیٹھے ہن، انہاں کوں سانبھی جلو تنزیل، انہاں کپڑے چ کج شج رکھو۔ تے اڄ دی ویڈیو دا اتھے ہی اینڈ کریندے پئے۔ ویڈیو پسند آوے تے لائک، شیئر، کمنٹ لازمی کرنا، چینل کوں سبسکرائب کرنا۔ ملدے ہیں ہک نویں ولاگ وچ۔ اللہ حافظ۔ تیار ہیں؟ جلوں؟